اونلار هامیسی، اؤزوموز اوغرویوق. اولسون. یعنی بیز، من، باخین، من بیر کلمه سؤز دئییرم. بیز اؤزوموز، آی دکتر. آی دکتر، بویورورسونوز، بیز اؤزوموز اوغرویوق. اولاً هامینی واقعاً قاتمیر اؤزونوزه. جسارتدیر. جسارت. منیم هارام اوغرودور؟ جسارت. یوخ، منیم هارام اوغرودور؟ بیر کلمه گؤرسکینه، گزین ده گؤرون، من اوغرولوق فیکرینه اؤزونوزه قاتمایین کی، دئمه، من سیزه جسارت ائله‌ییرم. من سیزین معلم نهج‌البلاغه ائدیرم. اجازه وئر، او تئریمه چیخیرما. او تئریمه چیخیرما. اگر سنین ادبین وار، چیخیرما. اگر سنین ادبین وار، چیخیرما. باخ، بیر سؤز دئییرسن، سؤزون اؤزون او خلافی ائله‌مه کی، مندن ایسته‌ییرسن. نظم جلسه. لم تقولون ما لا تفعلون. دانیشمایین، اجرا ائله. اجازه وئرین. اگر بو مملکتده بیز اوسته سیستمی دوز قویسایدیق، رانت و فساد و اختلاس و اوغرولوق کی، گونده اطلاع وئریرلر، هاردان گلیر؟ آی دکتر، اونا ما نمی‌ذاریم. شما 16 سال هاردان گلیر؟ آغا، بیر لحظه ده قویون بیزی مندن نماینده مجلسم، زندگانلیغیم دا حاج آغا بویورمور. گلسینلر زندگانلیغیمی جیک بؤکون چیخارسین. من جسارت ائله‌مم، سیز دئدینیز، ائله اولسون. سیستم، مشکل سیستمده‌دیر. سیز آدام عوض ائله‌مکله تا سیستم دوزلمه‌یه دوزلتمزسینیز. اگر بیز باشارسایدیق، ایشی دوز گؤرسه‌یدیک. دکتر، بابا، وای، او واخت بو سیستمی اوزدن بو گونه سالیب کی، سیز جسارت، شورای محترم نگهبان دا تأیید ائدیر. او مرکز، شورای محترم او مرکز مطالعات. آقای دکتر پزشکیان. وقتی که می‌تونیم بشینیم، گفتگوی منطقی داشته باشیم، این بالا و پایین شدن سن و این تئاتر من معنی نمی‌بینم. از گفتگو فرار نکنید. اگر پاسخی دارین، حاضر بشید. آقای کما اینکه این بزرگواران حاضر هستن و جواب شما رو می‌دن. بابا، نییه دئییرسن؟ آغا، آغا.